بھابی اور نند کے درمیان گرما گرم بحث. شجار حاد بین السلفہ و اخت الزوج فی المطبخ. A heated argument between sister-in-law, bhabi, and sister-in-law, husband's sister. تدخل اخت الزوج والسلفة تحضر الطعام. نند یعنی شوہر کی بہن داخل ہوتی ہے جبکہ بھابی کھانا تیار کر رہی ہے. The sister-in-law enters while bhabi prepares the food. اخت الزوج تشم الطعام باستهجان. اخت الزوج تشم الطعام باستهجان. هذا الطبخ مجددا. هذا الطبخ مجددا. نحن لا نحب هذه الكمية من البهارات. نحن لا نحب هذه الكمية من البهارات. نند ناگواری سے کھانا سونگتے ہوئے، پھر وہی پکوان، ہمیں اتنا مسالہ پسند نہیں. Sister-in-law sniffing the food in disapproval. This cooking again? We don't like that much spices. السلفة بانزعاج. ولكن زوجي يفضله. ولكن زوجي يفضله. بھابی ناراض ہو کر، لیکن میرے میاں اسے پسند کرتے ہیں. بھابی annoyed. But my husband prefers this. اخت الزوج وهل أصبحت تعرفينه أفضل من أخته؟ وهل أصبحت تعرفينه أفضل من أخته؟ نند کیا تم اسے اس کی بہن سے بہتر جانتی ہو؟ Sister-in-law do you know him better than his sister? السلفة ترفع صوتها. ومنذ أن قدمت أنت تتصرفين كأنني غريبة في بيتي. ومنذ أن قدمت أنت تتصرفين كأني غريبة في بيتي. بھابی آواز بلند کرتے ہوئے، جب سے تم آئی ہو ایسا کر رہی ہو جیسے میں اپنے ہی گھر میں اجنبی ہوں. بھابی raising her voice. Ever since you came, you have been acting as if I'm a stranger in my own house. أخت الزوج المفروض أن تهتمي بذوق الجميع. المفروض أن تهتمي بمذاق الجميع. نند آپ کو سب کے ذائقے کا خیال رکھنا چاہیے. Sister-in-law you are supposed to care about everyone's taste. السلفة أنا زوجته والأفضلية له. أنا زوجته والأفضلية له. بھابی میں اس کی بیوی ہوں اور اسی کو ترجیح دوں گی. بھابی I am his wife and he has priority. أخت الزوج أمي وأنا كنا ندير كل شيء بمفردنا قبل أن تأتي بحضارتك الجديدة. أمي وأنا كنا ندير كل شيء بمفردنا قبل أن تأتي بحضارتك الجديدة. نند تم اپنی نئی تہذیب کے ساتھ آنے سے پہلے میں اور میری ماں سب کچھ خود ہی چلا رہے تھے. Sister-in-law my mom and I were running everything on our own before you came with your new civilization. السلفة بالسخرية. أنا لا أبالي كيف كان البيت يدار قبل الزواج. أنا لا أبالي كيف كان البيت يدار قبل الزواج. بھابی طنزیہ انداز میں، مجھے کوئی فرق نہیں پڑتا کہ شادی سے پہلے گھر کیسے چلتا تھا. بھابی sarcastically I don't care how the house was run before marriage. أخت الزوج على الأقل كنا نحب العائلة. على الأقل كنا نحب العائلة. أما أنت فتريدين انفصاله عنا. أما أنت فتريدين انفصاله عنا لتكوني وحدك معه. لتكوني وحدك معه. نند کم از کم ہمیں خاندان سے پیار تھا، لیکن تم چاہتی ہو کہ وہ ہم سے الگ ہو جائے تاکہ تم اس کے ساتھ اکیلے رہ سکو. Sister-in-law at least we loved the family, but you want him to separate from us
so you can be alone with him. السلفة بل أريد أن تتوقفي عن التدخل. بل أريد أن تتوقفي عن التدخل. بھابی میں چاہتی ہوں کہ آپ مداخلت کرنا بند کریں. بھابی I want you to stop interfering. أخت زوج بغضب وهي تخرج. أخت زوج بغضب وهي تخرج. حسنا سأريك كيف سيكون حاله حين تعزلينه عنا جميعا. حسنا سأريك كيف سيكون حاله حين تعزلينه عنا جميعا. نند غصے سے جاتے ہوئے ٹھیک ہے میں تمہیں دکھا دوں گی کہ جب تم اسے ہم سے الگ کر دو گی تو وہ کیسا ہوگا. Sister-in-law angrily as she leaves. Okay, I will show you how he will be when you isolate him from all of us. السلفة تصرخ وراءها. السلفة تصرخ وراءها. هذه رمزية فتاة الأفلام الدرامية. هذه رمزية فتاة الأفلام الدرامية. لذلك نتنهد كلما زرتنا. لذلك نتنهد كلما زرتنا. بھابی اس کے پیچھے چیختے ہوئے یہ ڈرامہ کرنے والی لڑکی کی علامت ہے، اسی لیے جب بھی تم ہمارے پاس آتی ہو ہم آہ بھرتے ہیں. بھابی screaming after her. This is the symbolism of the drama girl. That is why he sighs every time you visit us. Or we sigh every time you visit us. تدخل الحماة المطبخ. اسكتي يا بنتي سأساعد الكن في المطبخ. اسكتي يا بنتي سأساعد الكن في المطبخ. الحمد لله أنها تطبخ أشهى المأكولات. الحمد لله أنها تطبخ أشهى المأكولات وتدير شؤون المنزل على أكمل وجه. وتدير شؤون المنزل على أكمل وجه. اللہ یحفظها اللہ یحفظها. ساس باورچی خانے میں داخل ہوتی ہے. چپ رہو بیٹی، میں بہو کی باورچی خانے میں مدد کروں گی. خدا کا شکر ہے کہ وہ انتہائی لذیذ کھانا بناتی ہے اور گھریلو معاملات کو بہترین طریقے سے چلاتی ہے. خدا اس کی حفاظت کرے. Mother-in-law enters the kitchen. Shut up, daughter. I will help the daughter-in-law in the kitchen. Thank Allah. She cooks the most delicious food and manages housework perfectly. May Allah protect her.